كلنا طبعاً سندعو يا الأوا وحيسور بشيء إن السفير كصومالي جوا كينيا محمد على أمريكا إن فورست مجال روما أسوأ ولا ودان معلم سو قاري عصمة إيطاليانة إن روما مدن أك أدوك ما سنتاي بوك سلامي سلام الله ماس مركوري سع السفير كبرن سعد سو قاري إيطاليانة محوك سارسني بسم الله الرحمن الرحيم وما سنتاي إن سودال كي أنك سو قاري مجال روما waxaanu mid caafimaad oo saabtay muddo bil ka hor ayaa waxaan galay accident oo gaari shir gaari ku galay Nairobi waxa la u daweeyay 20 maalmood ka hor Roma hadda waxa soo laabtay caafimaad kaasoo lugti insha Allah taala in la u daweeyo hadana daawadu way dhamaatay waan laaban doonaa Nairobi ku laaban doonaa insha Allah taala caafimaadka aad buu fiican yahay dhaqtarkana wuxuu yiri waa fiican tahay lugtina insha Allah taala waa aad bay u soo bogtay soo nasan saad safir socodkaadi hore markaad soo gaartay yaniga markaad ku laabtay Nairobi inkastoo shaqooyinka ay heer sare u socdeen maxaa la kulantay maxaa isbeddel aad aragtay markaan ku laabtay Nairobi safarkii hore halkaan ka tagay wax dhibaato lama kulmin safaaradina dabcan waxa way inta maqnaana way socotay safaaradu waa institution shaqala ka shaqeeyo inta maqnaana waxa joog ku simo oo si waday hooshina si fiican buu socotay marka laabtana meeshii ay joogtay aniga kasii waday marka alxamdulillah bacal wax dhima jira safaarada adiga aad ka tahay safiir ka tahay oo joogta Nairobi ku taalo adiga kasoo koob ma ku faqay shaqaysan shaqala safaarada way badan yihiin ilaa ay waxay gaarayaan 18 qofood oo ah shaqala Soomaaliyeed iyo kuwa ajnabi ah sawtay safaarada Soomaaliyeed ee Nairobi waa safaarada waxaan dhigi karaa ugu waaweyn ama ugu muhiimsan safaaradaha dawladda kumilgaarka ugu furan adduunka safaarada Soomaaliya Kenya gaar ahaan waxay muhiim u tahay waxa Kenya degan safaaradihii u qaabilsan Soomaaliya waxa degan qarnada midoobay xafiisadooda haddii inkastoo hadda xafiiska Umbos uu guulay Muqdisho laakiin badankooda wali waxay ka shaqeeyaan Nairobi waxa kale oo halkaa degan hay'adaha u qaabilsan متخانا NGO يدا يو human محل لا humanitarian assistance كأقابل سن سوماليا وهاي كشي قيان جوجان نيروبي وحكلو دجن هالكاس قراح سبلاً عردي بدن سوماليا وحكلو كيا الحرة الدون كأقوى نخحتها إرداب يكاكما ودد كرو دافع سوماليا حسب بقول كل وقفت يكونوا لين مركز سفارة دوحني كنا وسفارة أدم ميسن أنا جانا إلا كران كنا هول في عم بكبرنا fiisa qaar ku dul kuma gaaka Soomaaliya ay kulihiin dibadda ay kulihiin waxa loo shaqeeyaa hab iska qabsa ah hada dadka ay kulu shaqeeyo iyo wax siya anaga shaqala safaarada dabcan dawladda kuma gaarka lacag badan ma jirto laakiin wixii la helo ayaan iyo dawladda safaarada wixii aan ahayno ayaan siinaa shaqala intee loo qiyaas karaa Soomaalida ku nool Nairobi Soomaalida ku dhaqan Nairobi aad bay u badan yihiin laakiin haddii inkastoo aan la xisaabin ama la diiwaan gelin waxaan filayaa inay 300 kun kor u dhaafayaan anaga hadda safaaradda Soomaaliyeed ee Kenya waxaan noo qorsheysan oo aan codsi u dirnay dawladda Kenya inaan sameeyo diiwaan gelin taasoo aragno in dadka Soomaaliyeed ee ku dhaqan waddan Kenya laga bilaabo Nairobi, Mombasa, Eldoret, meelaha waaweyn ee Soomaalida degan yihiin inaan dadka diiwaan gelino taas oo macnaheedu tahay inaan ogaano dadka Soomaaliyeed ee degan wadan Kenya kadibna la siiyo mataxana ID lagu ogaado sida ogtahay wadamada kale oo safaaradaha ka furan yihiin Mareykanka iyo Kanada iyo wadamada kale dadkooda markii yimaadaan wadamadaas kale ama Kenya yimaadaan way diiwaan geliyaan iska qoraan safaaradahooda si hadii dib ku dhaco ama ay dib la kulmaan safaaradu ogaato meesha ay degan yihiin iyo sayhiin anaga insha Allah taala taas waxa ku tarjuma dawladda Kenya oo jisnay atigana hadda waxa uu dhameeyay wiig hore ayaan wadiyay jawaabti waxay dhahayn waa la soo prosecuteeya in loo ogolaado jacayl haddii loo raad saasafir waxaan ayaamaan mar hore is daba joog maqal jirnay in ay falal xumo oo ku saabsan kufsiga loo geysto codka ku jira xariirka arintaas ma jirtaa haddii jirtaan maxaa qabteen runta waaye dadka Soomaaliyeed ee qaxootiga ee ku dhagan xariirka qaxootiga dhibaatooyin aad u farban ay la kulmaan gaar ahaan haweenka aan dhaho way jireen sanad ka hor aan jeclay inay ahayd in la kufsaday gabdho Soomaaliyeed oo xiraha ku jira anaga markaa maqalnay dabcan waan mataqaanaa waxaan u dacwoonay dawladda Kenya anaga u mareyno wasaaradda arrimaha dibadda Kenya waxaan ka dacwoonay qarmeen madow qaybta u qaabilsan qaxootiga UNHCR
وشجعني دد مساكينة وكسر قحي ما تخانا قولاد أي متوهم كجيران قولاد أي متخان دد كنا بديت كه عندكوا هيان إن أيقو صار صعدي معلم بدن كسر جري جد ك ودبس لص كرمي ولو عتمر متكب صار صعدي إن مكي مدان كين لحد هذا أم حريق وحطي مدان إن هذا لو كسر إن يتحي وح قلدة وبنادي ماذا كحن دد كي وح جيت سنة صبر بارتان السمية لا وقف أيار صحري إن هدنا حكمت أيار سعر دونا يعني وحنا كعصام دولة كينا إن تكاس لو حكومة دنبجة وين يعني كوا كله هاد هذين يعني إن الصهره يعني دوا تذا كم في الكلية كم الكلية يعني كوف كاس تك دوا توين فبنا لكل ما معلومة دنبجة واحد جري يعني أمن در وكل عاي حريه قلت تجا يعني أنا أتبع واحد معني واحد جري يعني إن لو أفضل بي دت غاتير يو هي هذا وش غينا يي تكاسو بس أوجو إنك عن سيان سو على دواتي سن إن أنا جا تاسو هيك أنتي إن هي هذه ما يكش غينا هنا أي مركي الأفضل بكواس أي كلا بحن غاتير تولا إن تاسنا أي دب أكنتي سو على ذا قحطيك عروت هوينك وبه العفماتك إن وراقة قرني أنا ورني هنا مركور أد بعروح النهاي دبك لجستي أو الأفضل بتكاس لكن أنا كسيح النهاي إن على ما ذهب إذا مدت كاس فرها بنسمع قولوا كلهم في الصومالية إن دب كده مركا إن هدرتان إن لوي كور إن غاتير تقارب كلها بتي لكن ولي وحن سيو عشان وحن إن كوات كنا إن كل كلها بتان مجرى برنامج لو تلاقي لي إن دب لو عليو خوتي الصومالية دقنا ذي هوري كسوك سوك هاي إن وجرا إن نسأوك تهاي إن إذا ماذا دولة دكم الجاركا إذا وقعن كهليسو إن إذا ماذا ودك كينيا إن وحي حريين لرفر بدن و حدود كينيا الصومالية لنك الصومالية أي حريين يعني لو كانت هذا الدولة تكون مجالك عندك كويسة إن هي هذا أقل مدى بدومي ودوما دقائب بحير إن دولة تكون مجالك وحي كعشتي إن تدك دقاء لو جيو إن كالما لو جيو إن ذاتك اللا عاوم إن ذاتك الصومالية دنا طبعا إن أنا مركان تقو بلك الصومال بانتقا إن وحي مركز إدهان وحاربنا إنا نودهن وحاربنا إنا قولين كلها بنا إن طبعا هدين متخانا كالما هلين كما لابن كران إن ذاتك حوتي أنا سريع جدا دونك حوليها قصب يعني لو ما عين كره وأنا أي أقوليهن أي فرنتار ليهن لكن أنت عارفني هدا وبدن كولا بحي عشودين إني كلها بتان مركا يعني قصب لو ما عيننا لكن قفكي رالك والعيننا لكن وحكم ويمسن ودورده أي وديستي إن هي هذا هقول لك أي مركور قاعد سيان قولي هديك لها يعني رايشين يمشي أجيان مدام امتحانا لسوغاري اكريمنتاي مدو شمبلو اكريمنتاي حليقا كالغوركا دولك سو كغلك ملكا كسوماليا كسفير هان مقلتاي ان روتما كل متركرو او لو سو لاو دونو دول سومالو دنيهاي ا وروتا وا وا وانا حساس واي سؤال امتحانا لو داينهاي ان وا امسنهاي ان حليقا كالغوركا رور مابكا ان لا دمتير دونو ان دولاد كوميلغاركا ان أدي أدب أسبوع مشغول شيء جد بالسمية وهذا كشقين عيو وحنا عم سنة هدول غير هذا إن أيجو هوش هذا وطن إن أي سمين دونان إلو يقولون دونو شو ما بكرنا لما يصير دون هدول غير هذا إن أنتي نمانين إن أغسطس كان هدول غير مثلا إن سو مالذ ذكر نيروبي أما كينيا وحي أدي أدب كو أمانين وأخوات كذا يود المدرسة سؤال شو حتى وكم محمد الأمريكا؟ and روتاوي and سماري كنا كنا حبيت سلي كري ماها لكن سماري كنا كنا عندي كنا كينيا ودن and وأول شقنا and أنا جا حدا سفارة الصومالية مركي لأبوري and وحبي أبوري عن سمين وحكمت هاد وحجر جرا ودن Somalia iyo dowlad Kenya oo aad u xumaa ana waxa sameeyna inaa isku keeno ina xireenka wanaajino in dadka ay la shaqeeyaan dowlada in anagana aan dadku ay gelin farabansiino aan u shaqno waxa wax u leeyeen in hadaan u soo qaad example ee dadka ganacsada Soomaaliyeed oo lacagta farabadan galiyay ee Kenya ee waxa xaq u leeyeen in shaqo helaan Soomaalida marka hore ma garaneen ma aqoonin waa u shaqnay ee qofka ardayga ee oo lacag bixinaayo oo iskuul dhiganaayo وحق أقولها إن السيو إن فيزا مشاريع قليلة تون فيزا السيو أو شغلة قفك خيوتها أثناء حق أقولها هي إنه هلا وغيرها خيوتها مرك أري ما ساك أنا كلا هذا لي كود ذا لي إن أي جنا وحن وما تعلنا وعوين نجسين دوا توين ك هي تدك خيوتها الصومالية
كنا الحرية قحطيك داب يكاكما مرة بدن أيك عنك سين لعج بدن بأروين لري أروين إن متخانا والهد قحطيك أيو كلمين مرك إيجان أدي أد بعوم هاد علنيا كلمة أي سين والهد سمع دواتي سن كل دواتي سن حرية قحطيك سعد سفير مكة سكرت مجال روما عاصمة إيطاليا يا يا كوكسو دوي يا تلكولنتي إن مركان سفر كي جهري سفر كان لباب وحن يسودوي سفر جد سومالي هاد هالكان روما سفر كي هاي إن أمبassador نور حسن حسين رعدي يشغله هسا سفر كهري سفر كان با وحن كلو حكلو يسودوي وسفر كي وصل بقدي جالد سومالي دكان مقدار روما يو جالد كلو أيضا نو قتيمد فرنسا وان أدي أدو ما تعلنا يسودوين تفي عن يسودوين أنت انجوي ودك تاني ودا بنتي ما دام أرجو في دكان تليانجا أتجو تعافمت أتجو تعافمت على كسيو ما حوسو جدل هذي سومال ذا جوك تنيروبي أم جود أهل سومال ذا أكون الدنيا يو أكون إكسان كدا وانا إن وما سنت هاي إن دعاء أنا آمين إن إلهي أجر كاسي علينا إن دتك سوماليات ودن كين جود جوجا أما هات كورونا وجوجا أما يبدي سبب وحن كل ده دار منها إن أي والله دواتي سن كانسيان وحال دتك سوماليات فرب دت فرب سومالي أيا دواتي سن قرأنا كل جوجا حريه كحطيق إن سومالي وحال رأينا سومالي كلا كانسيس وين على كانسينا إس عاونا إن لكن يدين واجب أيام سهرن إن أسكال منه سو سأوت هاي راشين كاتل لكنه ولوس مرسيو إن UNCR كام UNCR كام هي لوس مرسيو وحلا سوق هذا العقل سوق هذا ودد أجنبيه يعني هذا إن متخانة دي وده الله يكيني إن مرك أنا جا وحا نسهر واجب إن الوالي هنا عاونه إن قانسينه أيجنا أبي غفر حيان أنا هذا مرة بدن راشين أما لوس أوري إن سؤال ده كان حلها إن كينيا تودي بين أما كودي تودي بين مركي أنجيو عنده راشين كان حسودي بين دت سوماليت دت كوجود فرحدة إيو كم غلط ويا بس سو فرح يا كريم مركي تاس أكو أتكلم لها إن لس عاونوا أدول هذا ودنا عاد ما تصدق آمين وريسي اللي يجسي سفير كسوماليا وفدي عندك كينيا محمد الله أمريكا وأنا جنتا محمد روبرتو أونيفرسال تي في روما